یہ بکے ہوئے، یہ پرچی اینکر، یہ دلال، یہ رکیل، ڈاکٹر فضا جیسی جو لوگ ہیں، یہ دیکھیں یہ سب بے نقاب ہوں گے اور یہ سب جو ہے یہ سب کو جوتے پڑیں گے سڑکوں پہ۔ تو میں مذمت کرتی ہوں BLA کی، آپ کیا اپنے اسٹیٹ کی مذمت کرتی ہیں؟ آپ میرے سوال کا آپ بولے کیا مذمت کرتی ہے؟ آپ اتنی ہائپر کیوں ہو رہی ہیں؟ انہوں نے ہمارے ساتھ اس طرح کا سلوک کیا اور بعد میں کیمرہ چھیننے کی بھی کوشش کی گئی، اور ان کا یہ جو رویہ تھا یقینی طور پہ آپ کے سامنے، آپ خود فیصلہ کر سکتے ہیں۔ ہم نے صرف سوال پوچھے اور اگر سوال ان کو کوئی سمجھ نہیں بھی آیا تو اس پر اس طرح کا رویہ بھی ٹھیک نہیں تھا۔ یہ بتائیں کہ ڈاکٹر فضا اکبر آپ کے پاس آئی اور اس کے بعد ہمیں یہ خبریں ملی کہ آپ نے انٹرویو دینے سے بھی شاید مختلف چینلز کو انکار کر دیا ہے۔ یہ بھی خبریں آئی کہ ڈاکٹر فضا اکبر بعد میں خود بھی رونا شروع ہو گئی چونکہ انہیں بہت سارے سوالات فیڈ کیے جا رہے تھے۔ ہم مجبور ہو گئے، ہماری پوری ٹیم، کہ ہم وہاں سے چلے جائیں، اور یہ جو طوفان بدتمیزی مچانے کی انہیں ضرورت کیا تھی یہ بھی سمجھ سے بالاتر ہے۔ یقین کریں میرے پاس جواب نہیں ہے۔ آپ سمجھتے ہیں بلوچستان میں ایک بندہ جو ہے نا میٹرک کی تعلیم تک نہیں پہنچ سکتا ہے؟ بلوچستان جیسے بدبخت علاقے میں اگر کوئی PhD تک پہنچ جائے آپ کی یونیورسٹی میں اور آپ اسے اٹھا کر لے جائے، 4 دن سے اس کا کوئی ٹریس نہیں ہے، تھانے تو تھانے ہم اسے ڈھونڈ رہے ہیں۔ اگر آپ لالیسنس دیکھنا چاہتے ہیں اسٹیٹ کی نا تو دیکھیں۔ اور یہ مائک لے کے کون کھڑی ہے؟ ISI کی رکیل۔ یہ ISI کی رکیل یہ کہیں بھی پہنچ جاتی ہے۔ یہ جب بھی کوئی لوگ اپنا حق مانگنے کے لیے نکلتے ہیں، اپنے پیاروں کے لیے، اپنے بھائیوں کے لیے، اپنے بیٹوں کے لیے، اپنی بہنوں کے لیے جب کوئی پروٹیسٹ کرتا ہے تو ISI جو ہے وہ اپنے رکیلوں کو آگے بھیج دیتا ہے۔ وہ بلوچ عورت ماری گئی، تو آپ کو اس مسئلے کی گریوینسز کو سمجھنا چاہیے کہ یہ مسئلہ کتنا زیادہ سنجیدہ مسئلہ ہے، اور اگر آپ کچھ TRPs کے لیے یا کسی کے کہنے پر آ کر جو ہے نا اس موومنٹ کو جو ہے نا سبوٹاج کرنے کی کوشش کرنا چاہتے ہیں تو میں آپ سب کو کہوں گی کہ آپ کا یہ عمل غیر انسانی ہے۔ বন্ধুরা, আপনারা তো অবশ্যই দেখেছেন কিছুদিন আগে ISI আর পাকিস্তানের আর্মিতে বলাতে ফিজা খান কিছুদিন ধরে বালুচিস্তানের ভেতরে যে সমস্ত নতুন ইয়াং জেনারেশন প্রোটেস্ট করছিল তাদের সামনে গিয়ে উনি একটা নতুন প্রোপাগান্ডা বানানোর চেষ্টা করে। এমনকি পাকিস্তানে যে সমস্ত টেররিস্ট সংগঠনগুলো নিজেরাই তৈরি করে নিজেরাই গোটা বিশ্বে ছড়িয়ে দিচ্ছে তাদের সাপোর্টিকে ফিজা খান বলেছিল, এমনকি আজকের দিনে বালুচিস্তানের লোক যে সমস্ত লোকগুলো মারছে তারা নাকি ভুল করছে। কিন্তু এই সবকিছুর উপর সেই সমস্ত প্রোটেস্টের যে লিডার তাকে কিন্তু মানে ফিজা খানকে কিন্তু মুখের উপর জবাব দিয়ে দিয়েছিল। বন্ধুরা, আপনারা গোটা ভিডিও ক্লিপটিকে দেখে নিন, তাহলে আশা করি আপনাদের অনেক কিছু পরিষ্কার হয়ে যাবে বুঝতে। আর এর সাথে সাথে চ্যানেলটিতে নতুন হলে কিন্তু অবশ্যই সাবস্ক্রাইবও করে রাখুন। یہ بتائیں کہ ڈاکٹر فضا اکبر آپ کے پاس آئی اور اس کے بعد ہمیں یہ خبریں ملی کہ آپ نے انٹرویو دینے سے بھی شاید مختلف چینلز کو انکار کر دیا ہے۔ یہ بھی خبریں آئی کہ ڈاکٹر فضا اکبر بعد میں خود بھی رونا شروع ہو گئی چونکہ انہیں بہت سارے سوالات فیڈ کیے جا رہے تھے۔ بطور صحافی آپ نے 70 سالوں سے بلوچستان میں ہونے والی نسل کشی کے خلاف جو ہے نا آپ نے کیا ریاست سے یہ سوال کیا کہ وہ کنڈیم کرتے ہیں یا وہ نہیں کرتے؟ جو وائلنس، جو قتل و غارت آپ لوگوں نے بلوچستان میں جاری کی ہوئی ہے، جو چیک پوسٹس آپ نے بنائے ہوئے ہیں، جو آپ لوگوں نے بڑے بوروں کسی کو معاف نہیں کیا، کہ آپ نے وہ کنڈیم کیا؟ میں آپ سے یہ پوچھنا چاہتی ہوں ساری چیزوں کو آپ ایک سائڈ کر دیں۔ 3 دن پہلے عورتوں کو گھسیٹا گیا آپ کے شہر میں، آپ کے اسلام آباد میں، بلوچستان کے کسی شہر میں نہیں، قصبے میں نہیں، ان کو گھسیٹا گیا۔ ان کی چیخوں سے اسلام آباد کا شاید میں بولتی ہوں اور دیوار جو ہے نا وہ تڑپ جانا چاہیے تھا۔ کیا آپ نے یہی مائک جو ہے نا اپنے جو ہے نا پولیس افسران اپنے اسٹیٹ کی منہ میں رکھ کر پوچھا کہ آپ نے کیا آپ اس کی مذمت کرتے ہیں یا نہیں کرتے ہیں؟ جو پڑوسی دیش کی جو میڈیا ہے یہ ساری رمڈی میڈیا ہے، یہ وہی کرتے ہیں جو وہاں کے جو پیلے پیلے پتلونے پہن کے جو گھومتے ہیں نا بلیک شیشوں والی گاڑیوں میں، یہ ان کے ہاتھوں بکے ہوئے پرچی اینکر ہوتے ہیں۔ ایک اینکر کا کام ہوتا ہے امپائر کی طرح، جیسے آپ کرکٹ دیکھتے ہو اس میں ایک امپائر ہوتا ہے جو وہی فیصلہ دیتا ہے جو رائٹ ہوتا ہے، سچ ہوتا ہے۔ لیکن یہاں پہ مسئلہ کچھ اور ہے۔ یہ اگر ایک لفظ، ایک شبد بھی جو ہے ایسا بولیں گے تو ان کی جو ہے وہ سلواریں اتار دی جائیں گی۔ یہ آ کے یہاں پہ اس بریو لیڈی، ہم بڑا پراؤڈ فیل کرتے ہیں ڈاکٹر مارنگ بلوچ کو دیکھ کر، اور ہم سارے بلوچوں کے ساتھ ہیں، بنا ان سے ان کی تکلیفوں کا پوچھ کے یا ان سے یہ پوچھ کے کہ چلیں ہم اپنی ٹی وی چینل پہ آپ کا چلاتے ہیں، آپ لوگ کیا چاہ رہے ہیں۔ دیکھیں پتہ تو سب کو ہے، لیکن پھر بھی ایک اینکر کا کام ہوتا ہے، دلالی کرنا کام نہیں ہوتا کہ وہ اداروں کی دلالیاں کر رہے ہیں۔ ان کا کام ہوتا ہے کہ یار آپ پوچھیں ان سے، آپ لوگوں کو کھانا مل رہا ہے،
आप लोगों को यहाँ पे गवर्नमेंट की तरफ से कोई फैसिलिटीज यार चलो कुछ नहीं मिल रहा, कोई बात नहीं, कम से कम कोई आया आपके गम में शरीक होने के लिए। जो भी मीडिया चैनल्स वाले वहां पे आ रहे हैं, जो भी एंकर वहां पे आ रहे हैं, एक से बढ़ के एक हरामी कंजर का बच्चा आ रहा है। और जिस तरह से इस्लामाबाद के अंदर उनके साथ सलूक किया गया, महर बलोच जो कि उनकी आवाज बनी, जिस तरह से पुलिस वालों ने उनको तशद्दुद का निशाना बनाया, आज बलोच ये कह रहे हैं कि हम ये जो इशू है यूनाइटेड नेशन के अंदर लेके जाएंगे। लेकिन जो बलोचिस्तान के अंदर हो रहा है उसके ऊपर पाकिस्तान क्यों चुप है? ज्यादातर मीडिया तो कवर ही नहीं कर रहा। किस बात का खौफ है, किस बात का डर है? मैम खौफ जो है वो भुट्टो का है। अच्छा। जो सब कुछ होता है ना पाकिस्तान में, वो हमारी अदालतें या हमारे पॉलिटिशियंस नहीं करते, वो हमारी फौज करती है। हमारी अदालतें जो है ना वो कठपुतली हैं। बलोचिस्तान का जो इशू है उसके बारे में क्या कहोगे? देखिए, सबसे पहले तो बात ये है कि बलूचिस्तान की सियासत कोई सियासत नहीं है। पाकिस्तान में जो भी हो रहा है गलत हो रहा है। देखिए, अगर राइट की बात करें तो जो पंजाब में हुकूमत करता है वो पूरे पाकिस्तान में हुकूमत करता है, ठीक है। बलूचिस्तान में हुकूमत करने वाला पूरे पाकिस्तान में हुकूमत नहीं कर सकता। इसी हवाले से जो पंजाब में अंडर में जो राइट है वो बलूचिस्तान को नहीं मिल सकती। अगर बात की जाए उनकी राइट की, सबसे पहली बात तो ये है कि जो पूरा पाकिस्तान गैस इस्तेमाल कर रहा है वो बलूचिस्तान की है, ठीक है, ठीक है। और बिजली है वो पंजाब बना रहा है, सिंध नहीं बना रहा है। सिंध के लोग बिल नहीं देते, ठीक है, क्योंकि वहाँ पर कराची है, ठीक है। कराची पूरे पाकिस्तान को कहते हैं कि कराची पूरा मुल्क है, ठीक है, लेकिन कराची की वजह से वो लोग ना तो टैक्स पूरे देते हैं, ठीक है, और ना बिजली के बिल देते। सारा बर्डन पंजाब पे सारा बर्डन पंजाब के ऊपर आता है। इसी वजह से पंजाब आबादी के लिहाज से भी सबसे ज़्यादा है, ठीक है, और देहाती माहौल के भी सबसे ज़्यादा है, ठीक है। और जी कारोबार के लिहाज से भी पंजाब सबसे बड़ा है इस वक्त। कराची के बाद जो पंजाब के जो नंबर 1 कराची है, सेकंड में पंजाब है। कि ये पहला वाक़या नहीं है। पहले आफिया सिद्दीकी को जो है वो बेचा गया, जनरल मुशर्रफ ने बेचा, एमल कासी को बेचा, ठीक है। तो ये सिलसिला चल रहा है। अगर किसी बंदे की चीज़ गुम जाए ना, तो वो अगर सड़कों पे रोता रहे तो उसको वो चीज़ नहीं मिलती, उसको वो चीज़ छीननी पड़ती है। कश्मीर हमें उस वक्त तक नहीं मिलेगा जब तक हम जंग नहीं लड़ेंगे। फ़लस्तीन हमें उस वक्त तक नहीं मिलेगा जब तक हम जंग नहीं करेंगे। ये बताएं कि डॉक्टर फिजा अकबर आपके पास आई और उसके बाद हमें ये खबरें मिली कि आपने इंटरव्यू देने से भी शायद मुख्तलिफ चैनल्स को इनकार कर दिया है। ये भी खबरें आई कि डॉक्टर फिजा अकबर बाद में खुद भी रोना शुरू हो गई, चूंकि उन्हें बहुत सारे सवाल फीड किए जा रहे थे। बतौर सहाफ़ी आपने 70 सालों से बलूचिस्तान में होने वाली नस्ल कुशी के खिलाफ जो है ना, आपने क्या रियासत से ये सवाल किया कि वो कंडेम करते हैं या वो नहीं करते? जो वायलेंस, जो कत्ल व गारत आप लोगों ने बलूचिस्तान में जारी की हुई है, जो चेक पोस्ट आपने बनाए हुए हैं, जो आप लोगों ने बड़े बूढ़ों किसी को माफ़ नहीं किया, क्या आपने वो कंडेम किया? मैं आपसे ये पूछना चाहती हूँ। सारी चीज़ों को आप एक साइड कर दे।